دشمن وو دشمن. اڙي هن مهل وري ڪير آيو آ؟ هي ڪهڙو آهين؟ ادا مان آهيان ميوو. اڙي يار ميوو آن؟ هليو آ هليو آ. يار شبر شينهن منهنجي ڳالهه ته ٻڌ، تون هيڏي ڪنڌارين ٻن ڀائرن سان ٽيڪيو ويٺو هئين ۽ هوڏي تنهنجو پاڻي ڀلي چوري ٿئي. پاڻي؟ ائين وري ڪيئن؟ شمن، مان پنهنجي گنهگار اکين سان ڏسون ٿو اچين ادا. چوين ڇا ٿو؟ وري ڪير ٿو پاڻي چوري ڪري؟ يار شمن، توکي خبر ڪانهي ڪا؟ هن ڳوٺ ۾ ڪنهن کي فساد جي عادت هوندي آ. اڙي يار اهو نورل. اڙي نڀاڳو، اڃا نٿو مڙين؟ شمن، ڇا صلاح آهي؟ هن دفعي لاهيونس خالي ڪنڌ. يار ڳالهه ته ڪم واري ڪئي ٿي ميوا کڻ. جيسين تائين هن کي سمجهه نه ايندو نه، اهو سڌو ئي ڪونه ٿيندو. محبوب، ڏنڊا کڻو، هڻو ڇورا. هڻي شمن کي، هڻي شمن کي اهو ڏنڊا. هل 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 مارو ڪو ڀيا غير ته لهي نه وڃئي. هل هل. جان لڳو پيو اٿئي، هو ڏس پنهنجن اکين سان، هو ته ڏس. اڙي هيڏي، او نڀاڳا، توکي گهڻا دفعا جهليو آ. مڙئي ڪونه ٿو ماري وري به اچي پاڻي چوري ڪئي. مان ٿو چوين زبان سنڀالي ڳالهاء، نڀاڳو نڀاڳو نه چئو. هل غيرتي، اڙي ايڏي غيرت چوري ڪندي ڪاڏي ٿي وڃين؟ اڙي ڇا مان چور آهيان جو چوري ٿو ڪيان؟ پنهنجي زبان کي لگام ڏي ته ڪاٿي. هلڙي بندوق تنهنجو ٺڪاء. شمن. يار مڙس جو تاء ته ڏس جو رنڀڙ وارو قبرستان ڀائو ڀريو آ. اڙي ٻي دن مان مٿي واري کان ڏنڊو. اڙي پهرين ته توکي روڻي واري گوڏن ۾ ڀڄي ڪڍيو نه ڇو ڇو ڇو. توتي اسان کي اڳ ۾ ئي فهم جو مذهب خراب ڪيو اٿئي. ڳوٺ جا ڇورا کاريو ويٺو آ. اسان جي وڏن بزرگن کي گهٽ وڌ ٿو ڳالهائين. اڄ ته وڻي سڀ باهيون ڪڍندس. محبوبا، پر ڏسو ڇا ٿا وٺنس نه وڃي. اڙي ڪٽيس، ليٽايس، ليٽايس. پاڻي ٿو هنئين ويٺي. هلو. اڄ جنم اچي هل ته پوء اڄ پڌاري ڪو ڪڪڙ هلي کارايائين.